بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعے کا دوسرا خطبہ۔ آج میں اپنے تمام چاہنے والوں کو جمعے کا دوسرا خطبہ دین ٹی وی کی طرف سے پڑھاؤں گا۔ بہت سے لوگوں نے ریکویسٹ کی تھی کہ جمعے کا دوسرا خطبہ جو عربی خطبہ ہوتا ہے وہ ہمیں سکھا دیں، تو شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله ارسل رسوله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله، اس کو پڑھ لیں، يدي الساعة، من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما اللهم صل على سيدنا ومولانا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على سيدنا ومولانا محمد وأزواجه وذرياته، یہاں پہ سٹاپ کریں گے، وذرياته پڑھیں گے، وقف کریں تو۔ قال النبی صلی اللہ علیہ وسلم ارحم امتی بامتی ابو بکر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي وفاطمة سيدة نساء أهل الجنة وحمزة أسد الله وأسد رسولي اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا۔ الله في أصحابي لا تتخذوهم من بعدي ورضا، فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم، وخير أمتي قرني ثم الذين يلونهم وسلطان المسلم ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض وأهانه الله إن الله يأمر بالعدل والإحسان إن الله
یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون فاذکروا اللہ یذکرکم ولذکر اللہ تعالی علی واجل واتم اکبر۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالی ہم سب کو قرآن پاک صحیح طریقے سے پڑھنے کی توفیق عطا فرمائے۔ اس ویڈیو کو آپ دوستوں نے آگے ضرور شیئر کرنا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔